جمال العالم صلى الله عليه وسلم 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 أرحب نبيي أرحب نبيي أرحب قرتي أرحب وتتي أرحب نبيي بسمو باقيتو لزاري مشروج قجو لمي وتو نبي بلو بلتو يتتو بسمو توباو بسمو زنتو جمال العالم أرحب نبيي أرحب قبو أنتو لا تتأمو أنتو لا ترابو بشريع ميزان سنة لا نقبو بسمو كنجتو بسمو توابو جمركن بالله ايالكن بسم الله يزوجن وداسي لا حيو لسلام جمال العالم يسالا ينكا بايو غيزي امرو انغدي جمركو يدستان غرغرو يلب دستا اجيكون عفنا الحمد لله عينم بعين لايو بركان بوبو حسيت اندي مولا انبل نبي انبل صلى الله جمال العالم انغدي تقبل يا فكر ازماري ታጥቃለው ሞደል ታጥቃለው ሱሪ ሁሉም ላይ ቢያበራ የዘውጃቸው ባትሪ ሲታደሉ እንዲነው ከጌታችን ባሪ ፍቅር የለው ዳኛ የለው መርማሪ ልብ ላይ ማቆየት ማድረግ ነው ዘውታሪ ጀማል العالم ያጣመረን አላህ ከአንድ እናት ማህፀን በአንድ ጎጆ አጥር ለመለምን አድገን ታላቅና ታናሽ በሃያ በአደብ በነቢ ሙሐባ ኖረን ተሰብስበን በአፍላነት እድሜ በአፍላ ልጅነቱ በነቢ አደግድጉ